ناظرين اوهان کي ٻڌايان ڪينيڊا ۾ اتر آمريڪا ۾ رهندڙ سنڌين جي تنظيم سانا جو ٽن ڏينهن وارو چاليهون ساليانو ڪنوينشن ٿيو. ان حوالي سان اوهان کي ٻڌايان ناظرين آمريڪا، ڪينيڊا، سنڌ ۽ هند ۾ رهندڙ سنڌين جي ڪنوينشن ۾ شرڪت ايگزيڪيوٽو ڪميٽي پاران ٺهراء منظور ڪيو ويو. سانا ڄاڻايو ته پاڪستان ۾ موجوده مالي وسيلن جو سرشتو استحصالي آهي، نظام جي نئين سر جوڙجڪ ڪئي وڃي. سنڌ ۾ 50 لک ٻارن کي پڙهائڻ لاء تعليمي ايمرجنسي جو مطالبو ڪيو ويو، شهيد نصرالله گڏاڻي جي وارثن سان ساٿ جو اظهار به ڪيو ويو آهي. اوهان کي ٻڌايان پيا ناظرين ڪينيڊا ۾ اتر آمريڪا ۾ رهندڙ سنڌين جي تنظيم سانا جو ٽن ڏينهن وارو چاليهون ساليانو ڪنوينشن ٿيو. آمريڪا، ڪينيڊا، سنڌ ۽ هند ۾ رهندڙ سنڌين جي ڪنوينشن ۾ شرڪت، ايگزيڪيوٽو ڪميٽي پاران ٺهراء به منظور ڪيو ويو. پاڪستان ۾ موجوده مالي وسيلن جو سرشتو استحصالي آهي، سانا جو چوڻ هو ته نظام جي نئين سر جوڙجڪ ڪئي وڃي، سنڌ ۾ 50 لک ٻارن کي پڙهائڻ لاء تعليمي ايمرجنسي جو مطالبو ڪيو ويو، شهيد نصرالله گڏاڻي جي وارثن سان ساٿ جو اظهار به ڪيو ويو. ڪينيڊا ۾ اتر آمريڪا ۾ رهندڙ سنڌين جي تنظيم سانا جو ٽن ڏينهن وارو چاليهون ساليانو ڪنوينشن ٿيو.